سلام سلام كبرات سمعتي نايز مدب زتخاتلتي كاب እግዚአብሔር አቦናን ካብ ኢየሱስ ክርስቶስ መድኃኒናን ሰላም ንዓኻትኩም ይኹን እግዚአብሔር ሰናዩ ምሕረቱ ድማ ንዘለዓለም ይነብር እሞ ንኣምላኽ ክብሪ ይኹን ባዕራብ ዝሓለፈ ግዜ ተማሕበር ክትቅደስ ቅድም ርእስኻ ቅድስ ብግል ርእስኻ ቅድስ ናብ ሕብረት መጽኻ ጽቡቕ ነገር ክትረክብ ተዳእ ኮይኑ ስለዚ ክልተ ቤት መቅደስ ብዝብል ኣርእስቲ ክልተ መቅደስ ከም ዘለው ቤት መቅደስ ብግሊ ንሕና ድሓር ብሕብረት ድማ እግዚአብሔር ማሕደሩ ክንከውን ኣብኡ ንስሙ ክንቅድስ ነዚ ኢና ተጸዊዕና እሞ እታ ማሕበር ክትቅደስ ቅድም ርእስኻ ኣብ ግላዊ ኣብቲ ናይ ግሊ ናብራኻ ኣብቲ በይንኻ ብሙሉእ ሰዓታትን ደቂቃትን መዓልታትን ሰሙናትን ንኣምላኽ ንበር እሞ ሽዑ ኣብቲ ብሕብረትን ንእከበሉ ፍሉይ ነገር ክኸውን እግዚአብሔር ናብ ቃየልን ናብ መስዋዕቱን ናብ ኣቤልን ናብ መስዋዕቱን ቅድም ናብቲ ሰብ ይጽምት ናብቲ ሕልና ናብቲ ሞቲቭ ናብቲ ሓቐና ናብቲ እምነት ናብቲ ንጽህና ናብቲ ሕልና ይጽምት እምበር ናብ ተግባርና ኣይኮነን ጥምት ስለዚ ብምስትውዓል ንስማዕ ከላይ ክፋል ከቕርብ ኣብቲ መወዳእታ ሓደ ደቂቕ ተርፎ ከሎ ድማ ንሕውማት ክጽልየ ኣብታ ሰብ ንዓኻ እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ፈሊጥካ ብእምነት ናብኡ ቅረብ ስም ኢየሱስ ኣብ ልዕሊ ኩሉ ኣስማት ልዕል ዝበለ ስም ክብሪ ንስሙ ይኹን በዚ ስም እዚ ተመካሕ በዚ ስም እዚ ድማ ተፈወስ ተናገፍ ስም ኢየሱስ ፀዊዕካ ድሓኒ በዓር ዘይትሒዝኩም ተቐረቡ ኣብቲ መወዳእታ ክንጽልይና በዓር ንባብና ካብ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ትናይ ግሊ ቅድስና ናብ ሳልሳይ ምዕራፍ ንድሕሪ ተመሊስና ናይ ሕብረት ቤት መቅደስ ብድሕሪኡ ድማ ኣብ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ድማ ሽዑ ኣብ መንጎና ይመላለስ ይነብር ይመላለስ ካ ህልውንኡ ይፍለጠና ማለት እዩ ክብሪ ንስሙ ይኹን እግዚአብሔር ክዛረበና እሞ ንጸሊ ኣቦ ነመስግነካ ክብሪ ኩሉ ብሽም ኢየሱስ ንዓኻ ይኹን ከማኻ ዝበለ ኣምላኽ የብልናን ስለ ምሕረትካ ስለ ሕያውነትካ ስለዚ ድንጋጺኻ ኣብዚ ሸይጣንን ኣረጊት ሰብን ዝገዝኣሉ ኣብዚ ውዱቕ ሰብ ክንነብር ኮለና ብዘይ በኣኻ ሓንቲ እኳ ክንገብር ከም ዘይንኽእል ካባና ዝሕይሉ ብዙሓት ኣለዉ ዓለምን ፍትወታን ኣረጊት ሰብ ሰይጣን መናፍሲ እከይ ነዞም ኩሎም እንስዕሮም በኣኻ ጥራይ እሞ ከምቲ ጻድቕ ስም እግዚአብሔር ጽኑዕ ግንቢ እሞ ጎዩ ናብቲ ስምካ ዘዕቁብ ዕቁባና ንስኻ ስለ ዝኾንካ ተመስገን ስለ ስምካ ተመስገን ስለቲ ህያው ዘናግፍ ዘንጽህ ዝፍውስ ስምካ ነመስግነካ ነቲ ቅዱስ ስምካ ክንእከብ ንዕኡ ክንውድስ ኢልና ክንእከብ ኮለና ክብሪ ክንህብ ኮለና ድማ ኣብኡ ስለ ትርከበልና ተመስገን ስለዚ ምኽርኻ እዚ ኣዝየ ይመስግነካ ኣለኹ ካብ ዘለዓለም ንዘለዓለም ስምካ ይባረኽ ብኢየሱስ ክርስቶስ ስም ኩሎም ሰማዕቲ በዚ ቃል እዚ ለውጦም ባርኮም ፈውሶም ብሽም ኢየሱስ አሜን ሐዋርያ ጳውሎስ ብግሊ ንሰብ ቆሮንጦስ ነዞም ህይወቶም ዘይተማዕረ ክገንሖም ከለኹም ዚሉ ብክርስቶስ ደም ነጽሂኩም ተቀዲስኩም ጸዲቆም ክነስኹም መኹሉ ተፈቂድለይ እናበልኩም ከም ድላይኩም ትመላለሱ እንድሕር ኮይንኩም ወይ ንርእስኹም ኢልዎ ዓመፅን መንግስቲ ኣምላኽ ከም ዘይወርሱ ዋዶ ይትፈልጡን ኢኹም ኢልዎም ኣይትስሓቱ ሰብ ብዝተፈላለየ ስብከትን ሰይጣን ብዘዳናገሮ ጠዋይ ትምህርትን ይስሕት ኣይትስሓቱ ኣመንዝራታት ወይ መምለኽቲ ጣዖት ዘመውቲ ወይ ሕንቁላት ወይ ግብረ ሰዶም ዝገብሩ ሰረቕቲ ወይ ስስዓት ወይ ሰካራት ወይ ተጻረፍቲ ወይ ዘረፍቲ ንመንግስቲ ኣምላኽ ከም ዘይወርሱዋ ኣይትፈልጡን ዲኹም ኢልዎ ኣይትፈልጡን ዲኹም ኣይክወርሱዋን እዮም ሞገሊኻትኩም ከመታቶም ነርኩም ግና ናብ ክርስቶስ ምስ መጻኹም ብወንጌል ተጸዊዕኩም ብስም ጎይታና ኢየሱስ ክርስቶስን ብመንፈስ ኣምላኽና ኣብ ስሙ ስልጣን ስለ ዘሎ ትናገፍ ማእሰርትኻ ሓጢኣትካ ዝኸብደካ ይስዕሮ
دم يسوع كريستوس منفس قدوس مسيد ما ينصحك يحاسبك بمنفس أملاخنا تحاسبكم تقدسكم تصدقكم يخم ስለዚህ በቅድስና ንበሩ ይልዎም ማሁሉ ተፈቅድልኝ ያለው ግና ሁሉ ይጠቅመኝ ሁሉ ተፈቅድልኝ ያለው አነ ግና ሓደ ነገር እኮ خملከኒ አሐድጎን በርዑት ባርነት ከይትቁረን ተመሊስካ ናብ ኃጢአት ከይትአቱ ባሪያ ከይገብረክ ንትእዛዞ ዘበለ ንዑ ባሪያ ኢኻ ንትእዛዞ ዘበለ ንዑ ባሪያ ኢኺ ስለዚህ ኣብዚ ምድር እዚ ብጥንቃ ተመላለሱ ይዝብል ኤፌሶን ምዕራፍ 5 ቁጽሪ 14-17 መንታይ ሓደ ነገር እኮ خملከካ አይትሕደግ ዝኾነ ዋላ መስተኳ አይፍ ዋላ ኮካ ኮላ እኮ አይምለኽካ ቡን እኮ አይምለኽካ እንኳን ደኻለ ኮይዳ ኃጢአት ብልዕን ከብዲ ከብዲ ከዓ ንብልዒ እዩ አምላኽ ገና ነዝነትን ከጥፎኦም እዩ ዝናይ ግሪኻውያን ምስላይ ብልዕን ከብዲ ንብልዒ ኩሎም ተተሓይዞም ነናቶም ይገብሩ ኣለው ኖ ብኸምዚ ከይዶም ሽዑ ስጋ እቲ ትምኒት ክመፅኦም ከለስ ዘይ ነቲ ትምንዮ ዘለኻ ንዑ ይፈጢርዎ እናበሉስ ንኃጢአት ንምንዝርና ሸለል ዝብሉ ክኾኑ ምስ ረኣዮም ብሓዘን ደብዳቤ ጽሒፉሎም እንታይ ኢልዎም አምላኽ ግና ነዝነትን ከጥፎኦም እዩ ምስ በለ ስጋ ንጎይታ ጎይታውን ንስጋ ስጋና ናይ ጎይታ እዩ ንሕና ድማ ናይ ጎይታ እዩ ጎይታ ከዓ ኣብ ስጋና ስልጣን ኣሎ ስጋና እምበር ስጋስ ንምንዝርና ኣይኮነን አምላኽ ድማ ከምቲ ንጎይታና ዘተንስኦ ንዓናውን ብሓይሊ ከተንስአና ከተንስኦ እዩ ነዚ ዋጋ ከፊልልዩ ንብረቱ እዩ እቲ ስጋኹም ኣካል ክርስቶስ ምዃኑ ዶ ይትፈልጡን ኢኹም እምበኣርሲ ንኣካል ክርስቶስ ወሲደ ዶ ኣካል ኣመንዝራ ክገብረ ያ ኣይፈሉን እቶም ክልተ ሓደ ስጋ ኾኒኦም ብሁል እሞ ምስ ኣመንዝራ ዝለገበ ምስ ሓደ ስጋ ምዃኑ ዶ ይትፈልጡን ኢኹም ሓደገኛ እቲ ምስ ጎይታ ዝለግብ ግና ምስኡ ሓደ መንፈስ እዩ ስለዚ ጾምን ብጸሎትን ብቃል ኣምላኽን ርእስና ንኣምላኽ ንወፍየሉ ብመንፈስ ምሳና ክመላለስ ካብ ምዝርና ህደሙ ህዳም ኣሎ ካብ ተሓዝከያ ዘለኻ ናብ ኃጢአት ተወስደካ ህደም ኣርሐቕ እንታይ ኢልካ ኣርሐቕ እምበር ደሓን ኢልካ ኣይትመላለስ ብዕሽነት ከይፃወተልካ ምህዳም ዝበሃል ኣሎ ምርሓቕ ዝበሃል ኣሎ ምቕንጣጥ ዝበሃል ኣሎ መቕታል ዝበሃል ኣሎ ኣብ ምድሪ ዘሎ ኣካላትኩም ቀተሉ ይብል ኣብዚ ህደሙ ይብል ረሓቑ ይብል ኣርሐቑ ይብል በብናቱ እዩ ዘለዎ መጽሓፍ ቅዱስ ህደም ቀርቀብ ከየብለካ ማራኺ እዩ ስለ ዝኾነ ሰብ ዝገብሮ ዘበለ ኃጢአት ካብ ስግኡ ወፃዩ ዝምንዝር ግና ኣብ ገዛእ ስጋ ክርስቶስ እዩ ኃጢአት ዝገብር ብዋጋ ተዓዲኩም ኢኹም እሞ ክቡር ዋጋ ወዲ ኣምላኽ ዘኽፈለ ህይወት ብዋጋ ተዓዲኩም ኢኹም እሞ ስጋኹም ቤተ መቅደስ እቲ ኣባኻትኩም ዘሎ ካብ ኣምላኽ እውን ተቐበልኩሞ መንፈስ ቅዱስ ምዃኑ ዶ ናይ ርእስኹም እውን ከም ዘይኮንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ስለዚ ብስጋኹምን ብመንፈስኩም ንኣምላኽ ኣኽብርዎ እዚ ብግሊ ሽዑብ ሳልሳይ ምዕራፍ ብሕብረት ቤት መቅደስ ይደግሞ ዘለኹ መሰረታዊ ሓቂ ኣብ ሳልሳይ ምዕራፍ ታይሉ 16-17 ቤት መቅደስ ኣምላኽ ምዃንኩምን መንፈስ ኣምላኽ ኣባኻትኩም ብሕብረት ሓዲሩ ምህላውን ዶ ይትፈልጡን ኢኹም ሓደ እኳ ነታ ቤት መቅደስ ብምልእታ እንታይ ኣማሰነ ኣምላኽ ከማሰነ እዩ ቤት መቅደስ ኣምላኽ ንስኻትኩም ኢኹም ቅድስቲ ከዓ እታ ቤት መቅደስ ቅዱሳን ዝእከቡላ እቲ ቅዱስ ኣምላኽ ከዓ ዝቅደሰላ ዝኸብረላ ማሕደሩ ዝገብራ እንዳ ንጉስ ነቲ ንጉስ ዝግባእ ገዛ ኣለዎ እንዳ ሓደ ሃብታም ንዕኡ ዝግባእ ገዛ ኣለዎ ንእግዚአብሔር ከ ንዕኡ ዝግባእ ገዛ ቤት ቅዱስ ቤት መቅደስ ኣምላኽ ቅዱስ እያ እዛ መቅደስ እዚኣ እውን ንስኻትኩም ኢኹም መጀመርያ ብግልና ድሓር ናብቲ ሕብረት ንመፅእ ሽዑ ጥዑይ ንኣምላኽ ዝኸውን ቤት ምስ ተሃነፀሉ بمنفس ኢና نحبر مو بسجاي كونن أخيبانا مو بمنفس عندنا
بزي حاتيات تقلابا بزي بلو فقري بزي قبزنا سلام كأوشتنا باس زي كونه بس حدا ناتقاش زي كونه كم تأبز قداماي أقل قلو تيزي حلفكو شو اكزيابير بحيلو أب تحبرتنا يمتسئ انتايلو حبيركم نعملها مقدس كتكونوا حبيركم تهنا تصلوا خميلو تحدش سب مثل بسكمو بعرق السب እግዚአብሔር አይገልገልኒ ስለዚ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ካብዞም ክልተስ ሓድሽ ሰብ ፈጢሩ ብደሙ ዕርቂ ሰላም ገይሩ ነቲ ኸልቃለ ቀጽሪ እመንጎ ኣይሁዳውን ጽራውን ዝነበረ ኣፍሪሱ ሽዑ እንታይ ኢሉ ንኽልቴና ብኡ ብሓደ መንፈስ ናብ ኣቦ ኣብቲ ቅዱስ ኣምላኽና መንገድን ሓቅን ህይወትን ብዘይ በኣይ ሓደ ኮና ኣቦ ዝመጽእ የለን ኢሉ ብመንፈስ ቅዱስ ሳላ ደም ትገንሸል ናብ ኣቦ ኣቲና እግዚአብሔር አቦና ነገልግል ንሰግድ ናብ አቦ መእተው ስለዘለና ናብ መእተው ስለዘለና ኸ ንዓኻትኩም ርሑቕ ዝነበርኩም መጽኡ ሰላም አበሰረኩም ነቶም ቀረባ ዝነበሩ ሰላም አበሲርዎ ቅድም ሰላም ገይሩ ዕርቂ ተሓርከ ናብ አቦ እቲና ሓድሽ ሰብ ፈጢሩ ሓድሽ ሰብ ክፈጥር ሓድሽ ሰብ ክፈጥር قزر 15 بروس عرقنا غبره كابزوم كلتس حدش سب حدش سبينا املاح زغلغل سب ايكونن زغلغل بتب ملك املاح تفطره نتارغي سب قنطيتكي شو انتايلو بارسين سخاتكم ابتي يسوع كريستوس بعلو امن ما ازنو جنايتا بيتو امن مسرتا أتي مويت تس خريستوس دقيتا سيول زي حلوة نموس علي نسي تقدامي مسرت أملاخ زسرته دحر أملاخ سرته خي نبياتن هوارياتن زسرته حقي كاب كريستوس تقبلهم زمهروا تمرتي بارسن سخاتكم أبتيس كريستوس بعلو أمن ما أزن زخونه مسرت نبياتن هوارياتن قدم نبيات نايبولي كلا النبيات مس كريستوس زنبر هواريات ስለዚህ እምነትና አብ ነቢያትን አብ ሐዋርያትን ተሰረተይ ነቢያትን ሐዋርያትን ተነደቁም ደጊም ደቅ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱና አምላኽ ይኹም እምበር አጋይሽን መጻተኛታትን አይኮንኩምን አብኡ ኣብዚ መሰረት ገይርዎ ዘሎ ክርስቶስን ነቢያት ሐዋርያትን ብዘሎት ህንጻ ብጎይታ ቅድስት ቤተ መቅደስ ምእንቲ ኸውን እናተኣሳሰረ بحبرة منفس يعبي انتاي كخون نسخاتكم أبقوا محضر أملاخ بمنفس كتكونوا حبيركم تهنات اللهم دحر مهنات كنتاي اللو مفكالاي قرنطوس زنببنا يو شعو وصو تفلايو رخص ايتنكيو أنا دماك قبلكم بيت مقدسي كتكون يخم شعو أبخاتكم كنبري مسبالس سقيلو قطاي بلن أبخاتكم كأخملالسي تحبسي نسيت علامة مودعت علامة سلسل እግዚአብሔር بقلي أب هيوتنا أب بيتنا أب حدارنا مسدقنا مسقربابتنا بقلي هيوتنا نعملاخ زفر هيوت انت زي حيزنا أبتي 4 مندق مستعكبنا زمس لوتي يلن كوادا أزقد ليخو كوادا يحزن እግዚአብሔር وكوادا وشلا زي تأكبوا أخيباكم فنفنا الله مسواتكم تليو عطانكم تليو يبل እግዚአብሔር زي بقى أفوي خبرني لبخل كباير حقي يبل እግዚአብሔር شجاري كوادا مستعكب كمالشيو تنددو تحرقون እግዚአብሔር سمعوا بشم كابكم نجر زمس مسلكة أيتجاجي عرف شدشته بار مستوم زي أمنو بحد رعتايت تصمدو نسألك نحاتيات انت الرخيبو نبرهان مسألمات نخرصوص مسيطان نأمان مزي أماني نمقدس أملاخ مستعوتات انتهي حبرت قالو أملاخ أباتاتهم كنبر حده أباتاتهم ونكم ملالس إيه نسخاتكم أنا أملاخكم كخون نسخاتكم كهزبين كتكونن يخم كم زبالين احنا بيت مقدس أملاخينا سلازي كم أكلون وطعو تفليو رخصاي تنكيو أنا ذما أبوخ أنا ذما قبلكم تقبلوا مسواتي تقبلنا حلنا
منقدي أكايدا كبرين السم يخون أبو دما أخونكم أبو زختام كي تخون مسلنا أبو الله دليتك أبو الله حطها يملش صلوتك يسمع أمدرز أسرك أبسماي يأسرو أمدرز فتحك أبسماي يفتحوا سما مع مسخ أبو دما أخونكم سخاتكم كي أودات أوالدك تكونني إخوم يبلو تخل زكاة على قويتا أتازي تسفاز لنا تا إذا تسفاتات زخاب زهلو الناس يلو معراف شو عتشرو شارشاي معراف كاو 10-4 جميرة إذن ببزلو كسعشاو عاي معراف قد حدا مباركة أتم فقراتي إذا تسفاتات إذي كما يزبل تسفاتات أتا تسفال لك هذا كتكيد كل خا قال لنا كتركب الكاريخة ما حبرت خيدو ويس كم حدا لمدي يركا يزلخ نقدت ويدما كدان كا صبيقا غصقا تولاويلكا مزناغعي غيركا يزلخ سمع يبلك الله بيسوع كريستوس مباركاتهم فقراتي تسفاتات زخاب زهلو الناس بفرات أملاخ بقدسنا خن ملالس بقلي زقبرن فرات أملاخ زو حد الزمن حتياتنا قبركاس እግዚአብሔር ጸጋ ቅዱስ ኢየሱስ ጎይታ ስማዕ በአፍካ አይታለል አይጥበር ስማዕ ርእስኻ ከተታል ዘለኻ ርእስኻ ከተታል ዘለኻ ፍርሃት አምላኽ ቅድስና እናመላእና እናወሰኽና እናደረ ካብ ቅድስና እናተሳገርና ካብቲ ስጋን መንፈስን ዘርክስ ዘበለ ሁሉ ርእስና ነንጽህ ዕለት እግዚአብሔር ተመስገን لومين قويتا بقل زفلطوا نتا محبر زي فلطوا بزحات اليوم محبر أملاخ من مخانا زي فلطوا علامة زلوا እግዚአብሔር سمعت حوي سمعتي حافتي نتانا سلمون بيت مقدس كسرحوا خلو أبتي أخرانات أبتي قبوتات أمانات سراريبوم مسوديهم نابتا بيت مقدس كسرحوا زمصو نيرو أبت بيت مقدس كوح يلن حاتين يلن مودشا يلن مسار يلن بيت كريستيان لو مغن قلطمطم نحدث كباسي صلئي تحدر بيصو خيد أتفي أيفلت كيان وردت باخي تمص بيت من دي مسيلاتك بيت أملاخ إيا بيت من دي مسيلوكي بيت من دي زمسلن زلو أبزي كذا خادو شنعت بليها أستوعب لك الله እግዚአብሔር ተመስገነ ይሁን ባር እንዳይሉ መጽሐፍ ቅዱስ ናቤት እግዚአብሔር ክትከይት ኮልኻ እግርኻ ሓሉ መክብብ ምዕራፍ 5 ተወዲ 7 እንታይ ናቤት እግዚአብሔር ክትከይት ኮልኻ እግርኻ ሓሉ አፍካ ሓሉ መንፈስካ ሓሉ መንፈስኩም ሓሉ ነፍስኩም ሓሉ አፍኩም ሓሉ እግርኻም ሓሉ ይብል ቃል እግዚአብሔር سمعت حبتي سمعت حوي سمعتم سبات بيت مقدس زي أنا بقولكم سي بحصتها يتوكلوا اليوم إرمياس بيت مقدس تمسحها بيت مقدس نعها قال خوينا زي ترأت كم براك المجزئابير كو خبرتي عباي كويا أما عرف شديش تنتايلهم عرف شو عت خاب እግዚአብሔርና በኤርምያስ ዝመጽ ቃል እዚ ከምዚ ይብል ኣብ ደገ ቤት እግዚአብሔር ወይ ቤት መቅደስ ደው ኢልካ ኣብ ኮይንካ ዝቃል እዚ ስባኽ በልውን ኣብ ደገ ካይ ኣቶይ ኣቶም ንእግዚአብሔር ትሰግዱ በዘንደ ጌታ ዚኣተን ከኣታኣቱ ሰብ ይሁዳ ሁላትኩም ቃል እግዚአብሔር ስምዑ እግዚአብሔር ጎይታ ሰራዊት አምላኽ እስራኤል ከምዚ ይብላል መንገድኹምን ግብርኹምን ጽብቁ أنا خا أبز سفرازي كم بروكمي مقدس እግዚአብሔር زيو إلكم أبقالات حصوت هيتوكل يسوس قويتايو أنت بالكاس يتبر أملاح رايون دوبي بيت مقدس كو عمزول زلو سلسة جدي أبقالات حصوت يوكل من قدخم من قبرخم بحقي أنت أتصبقكم
أمونغو حد ما بحق أنت فردكم نقوانا زختا مبلت أنت زي جنوكم أب سفر أزخا نصهدم أنت زي فسوسكم زي دحر خالوت أمالك تخانت قدعاتكم أنت زي صعبكم سي شو أنا أبزا نبوتاتكم نزل عالم زهبكم مدري أبزا سفر أزي أخبركم يلو سخاتكم جناب قالت حصت توكلوا لهم بقالاتكم نفسكم تدحروا شطفوا سبا يفلط الكاس دلايك تزاربي املاح قرئ والله ابي ساياس كنت ايلوم انت وي زنبوب كلكم معرف حد كتبكوا وقت ما تخلخم من دليكم من يو اصديك ترقص دليكم يلوم وزر 10 دواي معرف يساس اتم حالا قصدهم يلوم نتم دق اسرائيل كاب صدوم سلازي حيشو قال እግዚአብሔር سمعوا اتحزب غمرا نحق املاح كاصنبلو بس مسوعتهم تايدي ليه يبل እግዚአብሔር بزحر مسوعات دعاول بسبح سبحات صقيب الله دمزرا بعات غنا شلد بيلاتات باهبلنن اب قدمي كتراي مستو مصخط غدا منكو تعصدك ترقص دليكم منكو من مصايلوكا زي تقدس هيوت نبر تداهم ايتلاغص كاو ترف እግዚአብሔር لو محجسك صباح حجسك دحر صباح حجسك مودعته ግን مكرالو نسب قرنطس قصحك سب قرنطس ابتا بيت املاح كم دلا انت ملاليسم معرف 10 حدا قدماي قرنطس سبب عدو عيل غيرهم قال حميمو زي ما علتم تقذفوا سمعي انتاي شعو اب قدماي كترأي مستمصوك من كنت اصدك ترصو ليكم كنت مسوعات بالعيد ايتم صوعطنا عيفونفونيو مسغانا خاطو مزمور كوالا قال سرق ورحي سنبت اخيبا محبر نابا سامس اخيبا على عقسوني نسرق اوارحكم بعلاتكم نفسي تصل الله صار كوينو نمسكامو سين الله اداوكم ستزرغحو انتي كابخاتكم خولن هللاهم انت ابزحكم ايسمعني نداوكم دمليني حطبوا نصحوا نتأكي قبركم كاب قدم عينته يرحقوا مقبار اكي يحدقوا مقبار سنايك اتمهروا كان عنا دليو نطوع ردقوا نزختان فتحوا صولا نمبلت تطابقوا لا مسبلسي شعو مصمون حدنا نماغوت كترت تعسب على تزارب حاتياتكم كم جخو كان تقحي كم صعدا صمري كم برد كصعدو كم زوعوا كان تقحي كم صعدا صمري كخونيو حراين تبلكم انت تعززكم تعامت مدر اختبال عيكم قال يوم زمن صقاي لهم نزي خال ايتي قدفوا صحوتات بنا خنت ابيكم انت علىكم اف እግዚአብሔር ተዛሪባ እሞ በሰይፍ ወቅት ወሓጥይኩም አብ ሐዲሽ ኪዳን የለን ትብል ኪንደም ቦራ ዮሐንስ በመንፈስ አፈይ ኮጋታይ ሰይፍናይ ናይ ጸላእት ካብ ደገዝ መጹ ኸይመ ሰይፍ እግዚአብሔር نحنا سبيران من دي قتلوهم كل كله من يقتلوهم حتى مسحات زسحاتو ጸጋ እንዳጎን ቁርጽ አቢሎም ጥቅሳትና ተዛረቡ ሐሰውቲ زي قال املاح ملات زي بلهم ننت زدليوم ززاربو راي يوحنس اندب نتر محبرات كزارب كل سمعي شم يسوع كريستوس راي يوحنس معرف كلته بزعبا بيرغاموس بمنታይ ተገሊጹላ ሕውስዋ ስለ ዝኾነት ምስ ዓለም ጴርጋሞ ማለት መርዓ ማለት ይሞ ተመሪዓታ ቤተ ክርስቲያን the church and the state ሳኸ በመንፈስ በስጋ ሐንሳ በስጋ ሐንሳ በመንፈስ ከም ቁርዓብ ሐንሳ በሐሪ ሐንሳ ምድሪ እንዳይሉ ስለዚህ ተነሳህ ይሉም ቁጥር 16 انت زي تنسحك قلتي في خمسك بسيف افيون كوغوم ايه سيفي ويقول بار كما حبرك تقدسي قدم رسنا نقدس كريستوس انتايلو نساتهم انت قدس انا قدم سليوم رسي يقدس الله يلو ابي وانجيل يوحنس قدم تاجل قالي قدم رزق قدس تمؤمنان كقدسوا سمع مسباها يكونن قدم رزق تقدس قدم وتزغلغلك قدوس يخون
توم مؤمنان نعخاخ مسل حنكاس زمرحيتن كلن يندل هزاز بهالمسلال سلازي قدم نرسنا نقدس دحار نساتهم قدس أب إياسو قدم اتهم كهناتهم تقدسهم إياسو معرف سلست دحارة هزبي كريستوس قدم يونجيل يوحنس 10 عبراويان كلته كاب 10 تخل اتهم ناتو كقداسوس قدم رؤسو قديسو رؤسو إيزبل يسوس عبراويان كلته كاب 10 تخلته انتاي بالصحف زي بتعما اقداس سلازخونه خنبوبه عبراويان معرف كلته يبل انتاي بالتقال مالت ادخلوا ما انتو اخلوا انبقوا زخونه نبزحات ولدنا بكبرنا اتهم نتراس مدحانهم بسقيات كفصم تغبو مالت اتزقدسن اتم زقدسون كلاتهم قاب حدهم بز مخنيازي سمكان حواتي كنغرو ما ماكل محبرون كزمرل كايلو حواتي نمبالو ما حافرين تقدس سمو غليصلنا سمو قدوس ايو زخونه زل عليكم سم እግዚአብሔር ጽውዕ ዘበለ ካብ ዓመፃ ይርሓቅ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 2 ካብ 15 ክሳብ 18 አንብቦ እግዚአብሔር ይመስገን ሰማዕኩም ዳ እግዚአብሔር ይባርክ አሜን ባር አቱም ስድራ ቤት ተንቆልዑ ቅደሱ ትደልዩ ቅድም ንስኹም ተቀደሱ ቃል አምላክ ስለዚ ነገርኩም አይኮን ህይወትኩም نقولع تا خدلا زلوا منقدي الله مدو شو خبا يكلكس سمع سدرابيت سمعي اتي انت لا تقدسكي مأزاز انت خبا خزيريوم فقري كاب سبعي انت زيريوم كاب كالي كم هروي زي مأزاز كاب خنتريوم زي ازاز يخون زي مفكار كاب خنتريوم كاب كالي يدليو سمعي بار بثم قالوا قدسوا قدم رسنا نقدس اب قدماي قرنطس معراف شوعته كاب 10 دقهم قدسان اي مخونن رسهم سلاز قدسكم يلو تسفاهم هنوك اقد ما تسلام سولده اقد ما እግዚአብሔር بفرحات تمالاليس نو اقد ما دقو سلاز بالاشوي حما ابراهام ግን ندقو መንገድ ጽድቅን ፍርድን ምሂርዎም آب ذا فترة 18 يبل مار قدم بقل دحار بحبرت نابيت أملاك كتكيد كل خنبار اقرخ حلو مكبب معراف شوعاتي لك الله معراف حموشت فقد شوعاتي كاب حدث قع شوعات حرة شو بيت أملاك ذهبك درت مسفر امنت درت مسفر تسقع تقلقل እግዚአብሔር ይመስገን ወህበት ጸጋ ሒዝካ ትኸይድ ከም ትብዓም ሆይ ኣብቲ መጀመርያ ተማሃርና ሒዞም እዮም ዝኸዱ ነይሮም ስብሓት ንስም ይኹን ንምህናፅ ነፍስ ወከፍ ዝወደ ሓንኪ በኣር ንጸሊ ካብ ማሕበር ክትቅደስ ቀደም ርእስና ንቀድስ እግዚአብሔር ይባርኩም ነዚ ትገብሩ ዝድግፍ ኣምላኽ ብሩኽ ይኹን ንጸሊ ኣታ እግዚአብሔር ኣምላኽ እታ ብሓጢኣት ብሕማም ብዕሽነት اب مقدره اتيا اب شجر اتياس رداني اتبلك زلا نفسي تጨነቅ بحمام بمرقم شيطان استفلالي ما اسرتي بيسم يدوم ابزنبرو حو እግዚአብሔር يحلف بيسم تناقفي بيسم تفوس بالشمس كمن بس بتخا ساكبد اغرخا سم يسوع كريستوس اوجالله جامس قدس كنشل يناقفك سم يسوع كريستوس يحوخي بالشمياس تفوس تس بالشمياسوس تمياسوس بالشمياسوس تنس حوي امين